واہ یارا، میݙی ڳئوں بکھی کھڑی ہے۔ چلو، ہیندے کیتے کجھ گھاہ بݨا آندوں۔ او ٻکری وی بکھی، ہݨ تاں گھاہ بݨاوݨا ہی پوسی۔ او چمبالا، اے کیا کریندا پئیں وے؟ سارا گلال ٹکی ویندیں۔ اپݨے پاسے مار، کیا چھتا تھیا وے؟ عادت ہے، ٹھیک پئے۔ اپݨی زمین ہے ونڄ۔ پاڳل، کیا کیتی پئیں؟ ہیکوں ٹکیسیں توں تاں آپ تلے آن پوسیں۔ کیا ہے وے بھولوا، تیکوں کیا دا پتہ، ونڄ توں اپݨا کم کر۔ اچھا، میکوں کیا، آپ ڈھاسیں ویکھ کے۔ ونڄ ونڄ، ہر کوئی آہدے میں سیاݨا۔ میݙا یار لمے دا، میݙا پیار لمے دا، میݙا یار۔ او دھوڑ ڈھاندا وے، پچھو، پچھو، پچھو وے۔ No, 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 no. بندہ آہدا ٹھیک آ، لڳدا ولی آ۔ کیݙے ڳئے او بندہ، لبھے نہ۔ او یار، توں تاں ولی ہیں وے۔ او میکوں ݙسا، میں کݙݨ مرساں؟ میکوں کیا پتہ؟ نہ، توں میکوں ݙسا، میں کݙݨ مرساں؟ میں تاں اونویں آکھیا ولی توں ڈھے پوسیں۔ نہ، توں میکوں ݙسا، میں کݙݨ مرساں؟ ݙسا۔ اچھا، توں خمیس آلی رات مر ویسیں۔ ٹھیک ہے، ہݨ اچھا، ٹھیک ہے۔ اوئے، او میݙی موت تاں قریب ہے، ہݨ میں کیا کراں؟ اچھا، زمین تاں پلا گھناں، پیٹر چلیناں۔ اوئے، اے تے کیا پیا کریندیں وے؟ پرسوں تاں پاݨی لیندے، اللہ دا بندہ، ولا جو پیٹر چلیندا پئیں۔ زندگی موت دا کوئی پتہ کائنی، پیٹر بس رڑ کوں۔ اوئے، زمین ڳل ویسی۔ یار، توں چھوڑ، میں بس زمین۔ یار، توں عجیب بندہ ہے، کہیں دی ڳالھ نہ وی منیندا۔ ہاں، میں اپݨا اپݨی آپ جاݨ۔ زندگی موت دا کوئی پتہ کائنی، خمیس کوں مر ونڄݨا ہے، تے رڑ تاں پلا۔ پر کر بھا لاویں، چلدا اونویں نہیں چھوڑے۔ او ڄاݨے کہیں دا بھلا تھی ویسے، میں تاں اونویں مر ونڄݨا ہے۔ بھا لاویں، اونویں مر ونڄݨا، کہیں دا بھلا کر تے کیا کریسوں۔ چلو بݨا کے نا سانبھ رکھاں۔ پیٹر تے نہیں چلیا، ہݨ ٹکا تاں کھول چھوڑاں، متاں سوہ پاݨی آ ونڄے پلیت ہو جائے۔ پرے کریں، میں تاں مر ونڄݨا۔ میکوں پتہ ہے میں خمیس مر ونڄݨا ہے، ولا ای دنیاوی کمیں لڳا وداں، کیوں نہ اللہ دی عبادت کراں؟ ہݨ اللہ دی عبادت کرینداں۔ اللہ الصمد، اللہ الصمد، اللہ الصمد، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ أشهد أن لا إله إلا الله. یا اللہ، میݙی بخشش فرما، میکوں تھوڑی جئی ٻئی زندگی ݙے چا۔ لا الہ۔ او یار، کیا بݨیا ودیں؟ اپݨے آپ کوں نہاری تے کپڑے تاں ستھرے پا۔ او میں تاں اڄ مرݨ والا، کپڑے پا تے کیا کرسیں یار توں؟ ہݨ کیا کراں، کیا کراں؟ شام the time تھیندا پئے، کوئی اپݨی جاہ بݨا گھناں، ٻیا کوئی نال تھیوے نہ تھیوے۔ ڈھیر یقین نمی کریندا، متاں ساہ مجیج ویندے، رات کوں اتھیں سم تھیساں۔ جیڑھا کجھ نصیب ہوسی، آپے ݙٹھا ویسی ٻیا کے۔ کیا ہݨ موت دا انتظار کراں کھڑا؟ آوݨی ہے تاں اوں آ ویسے، سردی پوندی پئی، بس سم پیا۔ ٹھیک ہو ڳئے۔ میکوں لڳدی ہے بدلیا ودی۔ موقع ایں کنوں سلنڈر چھوڑ۔ اساں فرشتے ہوئیں۔ تینوں حساب گھنݨا نہیں۔ میں مویا ہی کائنی۔ توں مر ڳئیں، تیکوں پتہ نہیں لڳا۔ فرشتے ہو؟ ہاں۔ یار، تیکوں مذاق لڳدوں؟ اے تساں گڈے کیوں پئے؟ آسمانے تے نہیں لڳدی، جلے اتھاں نوں ساکوں سردی لڳدی۔ ماسک کیوں پئی ودو؟ کرونا، کرونا، میں کہ اتنا پھیلی ودی ہے، کہیں ساکوں نہ لڳ ونڄے، اساں ہی ماسک پا ڳئے۔ یار وے، کرونا تاں فرشتے کوں ݙرائی ودی ہے۔ جی ولا ہݨ میݙا کیا حساب گھندو؟ توں اے سلنڈر چا تے گھر دے اندر رکھ ݙے۔ اساں اللہ سئیں نوں دعا کریسوں تیکوں دوبارہ زندہ کر۔ چلو ٹھیک ہے، میں اے تاں واقعی پاگل ہے۔ ساݙا کیا، ساݙا کم بݨ ڳیا، ساݙا کیا ہے، چھوڑ توں۔ ٹھیک ہے جی، ہݨ میکوں چھٹی۔ ہاں، سئیں تیکوں چھٹی، ونڄ۔ اوئے، حالی اتھاں تاں نہ کہ نہ فرشتے کھڑے، مطلب گناہ لکھ ݙینا بہت۔ Run. سݨاؤ بھائی، کم شم دا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ الحمدللہ۔ اڄ تہاکوں میں 2 منٹ the time ݙیسوں چا، اساں تہاکوں نماز دے بارے قائل کراݨا ہے۔ تہاکوں پتہ ہووݨا چاہیدا ہے، قیامت آلی ݙیہاڑ سب توں پہلا سوال نماز دا ہوسے۔ قبر وچ وی نماز دے بارے پچھا ویسے۔ مولوی صاحبا، چھڑا ٹوپی تے ݙاڑھی رکھوئی ودی، پتہ تیکوں کشے دا کائنی۔ میں آپ ݙیکھ آیاں، نماز شماز دا کشے کائنی پچھدے۔ چھڑا سلنڈر چا تے گھر رکھݨے ہوندے، زندہ ہی ولا کر چھوڑے نے۔ توں اتھاں کرا تاں کہیں نماز دے بارے پچھدے نو، پہلا سوال قیامت تے نماز دا ہوندے۔ تے میں تیکوں ݙسینا، اے جیڑھے پبیکݨ سلنڈر ہوندے نے، اے ٻیا تے، اے ٻیا تے۔ گھر رکھݨے ہوندے نے، زندہ کر چھوڑے نے۔ توں آہدی نماز دا پچھدن، ایں کریندن، ایویں توں ودی تاں سارے کوں ورغلیندا ودی۔ اے کیا لڳدی ݙساں ذرا ہک بیٹا، توں کہیں ورغلائے، توں کہیں آکھے، توں کیویں پتہ لڳے، توں مر تے کیویں جیندا تھی، کیا سٹوری ہے؟ ڳالھ سݨو، میں درخت کٹیندا ہک ڳالھ ہمیشہ یاد رکھیں، دنیا مس گائیڈ وی کریسی، غلط ڳالھیں وی کریسی، لیکن تساں وہم نہیں کرݨا۔ تیکوں جو کوئی آکھے چا ٻیلی توں جمعرات والے ݙینہہ فوت تھیسیں، توں اتنا بھولا ہیں، تیکوں اے پتہ کائنی جو زندگی موت صرف اور صرف اللہ دے ہتھ اچ ہے۔ توں لوگیں دے ڳالھیں اچ آ ونڄیں۔ اے دماغ اللہ سئیں کت واسطے ݙتے، ہمیشہ اپݨے دماغ نال سوچا کرو۔ ہمیشہ کوئی وی تہاکوں ایہو جئی ڳالھ کرے جیڑھی تہاݙی سمجھ نہ آندی پئی ہووے تاں اپݨے وݙے نال مشورہ کرو۔ آئندہ توں وعدہ کر، کہیں وی دی ڳالھ اچ آ تے ایویں اپݨا نقصان نہ کریسیں، نہ کوئی غلط فیصلے گھنسیں، ہمیشہ سوچ وچار کریسیں، ٹھیک ہے؟ ہمیشہ کوئی مسلمان وی تساں مشورہ گھنے تاں اوکوں اچھا مشورہ ݙیو۔ تیکوں کیویں پتہ ہے بھئی موت کیں ویلے آسی؟ میکوں پتہ کائنا، لیکن ایں جو آکھے ݙسا میکوں موت کݙݨ آوݨی ہے، میکوں پتہ ہوݨی کیں ویلے آوݨی ہے۔ اے میݙا سر کھا ڳئے، میں آکھیا چلو اپݨی جان چھڑاؤں۔ لیکن ݙیکھو، تہاݙے ہک غلط مشورے دی وجہ توں ہوندا ذہن کیویں چینج تھی ڳئے، او اپݨا کتنا نقصان کرݨ کوں تیار تھی ڳئے۔ ہمیشہ اچھا مشورہ ݙیو۔ حضرت علی دا قول ہے، مشورہ ہک امانت ہے، لہذا مشورہ ݙیندے ہوئے ہوندے وچ خیانت نہ کرو اور ہمیشہ ݙوجھے مسلمان بھرا کوں اچھا مشورہ ݙیو۔ ہݨ میکوں سمجھ لڳ ڳئی ہے۔ ہݨ میں پہلی ڳالھ اینجھا درخت کائنا ٹکیساں جیندے توں ڈھے پواں۔ اینجھا درخت ٹکیساں جیڑھا تلوں کھڑ تے ٹکیجے۔ ݙوجھی ڳالھ، میں کہیں ایرے غیرے دی ڳالھ کوں کائنا منیساں۔ کوئی وݙا پیر یا ولی ہوسے تاں ہوندی ڳالھ منیساں۔ او، میکوں پتہ کیویں لڳسی اے وݙا پیر ہے یا ولی ہے؟ تو اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہے تاں اینکوں لائک ضرور کرو۔ اور کمنٹ وی ضرور کرو۔ شیئر وی کر ݙیو نال۔ اور سبسکرائب کرو اور گھنٹی دے بٹن کوں ضرور دباؤ۔